السلام علیکم سنگت آک، خوش ارے پین خیر، خوش ارے۔ داسہ اسہ شغل نا ہیت من بنفیوہ نمے، ہندن کہ ای پاوہ نمے واپس کنے ہندا ہیت آتے کنا ہندا طریقہ اٹ ہرکس بنفرے چائسرے چا بنفرے کنے، متو تو کیرغان لکھیرے کہ یار دا ننے بریرہ یا بفسہ، دا اسہ ہندن مجلس اس ایتون نما کینہ۔ ڈدھ چاڈی ہمے چاڈی دڈھ ہمے، ڈدھ چاڈی ہمے چاڈی دڈھ ہمے، ڈدھ چاڈی ہمے چاڈی دڈھ ہمے۔ ٹیٹو ڈٹھو سے ٹنگ بر، ہاڑے اٹینگ کبا ٹینگو ڈٹھی ٹنگ بر، ٹیٹو ڈٹھو سے ٹنگ بر، ہاڑے اٹینگ کبا ٹینگو ڈٹھی ٹنگ بر۔ ٹیٹو چڑھے توت تے چوپڑے ٹیٹا توت کے، ٹیٹو چڑھے توت تے چوپڑے ٹیٹا توت کے، کھریڑی کاری گڈا تنجو کھر چلمے، کھریڑی کاری گڈا تنجو کھر چلمے، کھریڑی کاری گڈا تنجو کھر چلمے۔ ابے ڈھورے بگدڑ بھگا، اگیوں پٹ مانجو پوئیں جو پی ما، ابے ڈھورے بگدڑ بھگا، اگیوں پٹ مانجو پوئیں جو پی ما۔ بگڈ ٹکر مو رڑکا، ہکڑے جو نالو توہ، بے جو نالو توہ، بو، توہ، بو، توہ، بو، توہ، بو۔ ڈبے کنڈے تے رلی ٹنگیاسے، ٹنگڑے رلی ٹنگ، ڈبے کنڈے تے رلی ٹنگیاسے، ٹنگڑے رلی ٹنگ، ڈبے کنڈے تے رلی ٹنگیاسے، ٹنگڑے رلی ٹنگ۔ یعنی براہوئی اٹ بندغ بندغ ہندنو ہیت ٹی رد شائفنگ نا حساب اسے۔ داسہ اسٹ توار کرے پائے داسہ ادا شوق ءِ شمام پاش کرے، کنے خنا تینے گڈی کرے، تینے خنا تینے گڈی کرے، کنے خنا تینے گڈی کرے، تینے خنا تینے گڈی کرے، کنے خنا تینے گڈی کرے، تینے خنا تینے گڈی کرے۔ کنا دو تھاسہ نا پنڈو آ، تھاسہ نا دو تھاسہ نا پنڈو آ، کنا دو تھاسہ نا پنڈو آ، تھاسہ نا دو تھاسہ نا پنڈو آ۔ ٹانڈو ٹوپی، ٹانڈو ٹوپی، ٹانڈو ٹوپی، ٹانڈو ٹوپی۔ دادے بھی پارو ان ہندا حساب اٹ کہ ہمری زو زو پاوہ تہ ہندن پارے تہ، ہاں۔ دہن پارے تہ ٹانڈو ٹوپی، ٹانڈو ٹوپی، ٹانڈو ٹوپی، ٹانڈو ٹوپی۔ داسہ وری بیش تمر مشان دھڑفک تہ داسہ بگڈ گڈ ٹکر مو لتھا۔ ہکڑے جو نالو بوہ، بے جو نالو بوہ۔ تو، بوہ، تو، بوہ، تو، بوہ، تو، بوہ۔ ٹکر مو بلورا لتھا لوریاݨی وئی مری، رلڑے لورا رلو، رلڑے لورا رلو، رلڑے لورا رلو۔ سندھی سنگتن کي چوان ٿا ته اهو وري توهان سنڌي جيڪي آهيو، اهو مان ائين چئبو آهي توهان کي جيئن مان چوان ٿو. اڇي پٽيءَ تي ڍل تترن جي، ٽلڙي اڇا تتر ٽل، اڇي پٽيءَ تي ڍل تترن جي، ٽلڙي اڇا تتر ٽل، اڇي پٽيءَ تي ڍل تترن جي، ٽلڙي اڇا تتر ٽل. ڳاڙهي ڳئون هر ڳڻ واڻ جي، جنهن کي چم چير چگهه تي چٽو، ڳاڙهي ڳئون هر ڳڻ واڻ جي، جنهن کي چم چير چگهه تي چٽو، ڳاڙهي ڳئون هر ڳڻ واڻ جي، جنهن کي چم چير چگهه تي چٽو. اما جي سڄي چيچ تي طوطو لوي، اما جي کٻي چيچ تي طوطو لوي، اما جي سڄي چيچ تي طوطو لوي، اما جي کٻي چيچ تي طوطو لوي. هي سڀ ڳالهيون توهان کي سنگتين کي مان ٻڌائي ٿم ته مان کي توهان سنڌي سنگتي اهو ٻڌايو جيڪي بروهي زبان ۾ چوان ٿو، اهو بروهي سنگتن مان کي ٻڌائيندا انشاءالله. هي سنگتن کان عرض ڪيان ٿو، هي مان به ٽرائي ڪيو اٿم، توهان به ٽرائي ڪيو، ڏسون توهان زور ٿيو ٿا يا مان هي توهان جي شغل ۾ ويٺا آهيون، توهان جي لاءِ اهو ڳالهه توهان کي ٻڌايان ٿو.